گزارش ہے کہ آسد اور اپنے خیالات اظہار کرے سن احمد نواز سومرو ہے. بسم اللہ الرحمن الرحیم. صاحب صدر انصاری ایڈوکیٹ سرائکستان جمہوری پارٹی کے چیئرمین سید مہدی الحسن شاہ صاحب، ظاہر خرم صدر ملک نعیم اقبال صاحب، خصوصی شرکت مار ناصر رضا چاون صاحب، پارٹی کے تمام عہدیداروں، دوستوں، بھراؤ، السلام علیکم. آج دے سیمینار کا عنوان ہے ماں بولی تے صوبہ سرائکستان کا قیام. جدا آئوں ماں دی جھولی، جدا آئوں ماں دی جھولی، میں کو ڈٹی ہائی ماں لولی، میرے کنا وچ رس گھولی، یہ ہائی سرائی کی بولی. تے سچی سان وسیب دی گوھر ہے ساری آواز، بھاویں پا بہت کڑیا بھاویں چھٹو جیل، اے صرف دھرتی دی وے. ماں بولی دی عظمت اودی شان جتنی ہے پاکستان دے حکمران جیڑے عقلو فارغ جہالت دے منبع اور سرائکی تمام قوموں دے زبانہ دے دشمن جنہوں نے سارے ہوتے اوپری زبان مسلط کی تھی. اللہ تبارک و تعالیٰ نے 4 کتابیں بھیجے. اللہ تبارک و تعالیٰ نے دسے کہ مادری زبان دا مقصد کیا ہے، ان کی اہمیت کیا ہے. 4 کتابیں بھیجیں، 4 مادری زبانیں، انجیل، تورات، زبور، قرآن مجید. نہ کہیں پرندے کی شناخت ہے، نہ کہیں جانور کی شناخت ہے. اگر تمہارے گھر بننے دے ابتدا پرندے بیٹھے ہوئے تو تو صاحب سے پرندے بیٹھے، لیکن جڑے لوگ بلے سے تو صاحب سے لالی بلے نہیں پئی ہے، ایک کام بلے گا پہ، ایک چیڑی بلے نہیں پئی ہے، ایک طوطا بلے گا پہ. یعنی کہ ان کی شناخت ان کی زبان نہ تھی دیئے. ایویں جانور ہیں، اگر گاں بولے ان کی آواز کو سن گیا جو گاں ہے، اگر منج بولے ان کی آواز کو سن گیا جو منج ہے، اگر بکری بولے ان کی آواز کو سن گیا جو بکری ہے، اگر بلی بولے ان کی زبان کو سن گیا جو بلی ہے. سادہ مطالبہ ہے کہ پاکستان کے اندر جتنے قوموں آباد ہیں تمام قوموں کی زبانوں کو پرائمری تو کھیں گے تے اعلیٰ ترین کہیں رائج کی توجہ. ایسا اللہ تبارک و تعالیٰ نے دسے. اگر دنیاوی طور پر دیکھو جنہوں ملکوں نے مادری زبان اپنے لوگوں کو تعلیم دیتی ہے وہ بامی عروج ہیں. جاپان کو دیکھو مادری زبان کتنا گیا کھڑے، فرانس کو دیکھو، جرمنی کو دیکھو، کوریا کو دیکھو، اور سارے بدبخت جاہل حکمرانوں کو دیکھو. اے آدم جی مادری زبانہ مکاؤ. اچھا اردو دی بھی تجلیل کریں گے. این ملک دی زبان اردو ہے لیکن تمام ادارے میں انگریزی، ہائی کورٹ انگریزی، ججوں کو انگریزی، دفتران انگریزی. ایک کتھو آگے لطف رنگا میں سی جنہوں کو اتنی تمیز کوئی نہیں. سارا مطالبہ ہے کیا تسا چاہتے ہو کہ تمام زبانوں جڑے پاکستان میں بولے ہوئے ہیں انہوں کو پرائمری تو اعلیٰ تعلیم سے رائج کی توجہ تسا چاہتے ہو کہ ہاتھ کھڑا کرو. دوستو ہن میں آسا صوبے والے پاسے جڑے جیسے آ جائے نا تخت لاہور تے تخت پشاور، دوہے چور اور سب کیوں آتے 1971 جتھا موجودہ پاکستان ہے اتھا پنجاب نام دی کوئی گلی کوئی نہیں، پنجاب نام دا کوئی بندہ کوئی نہیں، پنجاب نام دا کوئی خطہ کوئی نہیں. 2 جون 1818 کو جڑے رنجیت سنگھ نے
صوبہ ملتان سے قبضہ کیتے اور رجیت سنگھ نے بھی کوئی پنجاب نہیں آکھیا جڑے لوگ نے قبضہ کیتے صوبہ ملتان نے انہیں اپنا گورنر بنائے دیوان سامن با وانو کا گورنر ہے ملتان کا مول رہا انہیں لہائی کیا صوبہ ملتان صوبہ پشاور ریاست کشمیر صوبہ لاہور ریاست بھاولپور ریاست خیرپور سندھ ریاست کلات جو ہم بلوچستان ہے اتنا پنجاب کوئی نہ آئی تو ساکو آدھیں تو جنوبی پنجاب اور میں سڑکی میری ماں سڑکی میرا پیو سڑکی میرا دادا سڑکی میں ہزارہ سالوں تو سڑکی میں سڑکی ہاں تو کون سی نے کو آدھیں جنوبی پنجاب بڑا نہیں کہ تو اپنا پیو بدل اور میری ماں سڑکی میرا پیو سڑکی میرے خطے میں کیوں نہ لوگ سڑکی نعرہ سڑکی ساکو آدھیں جڑے جڑے 1849 کو صوبہ ملتان کے انگریزوں نے قبضہ کیتے انہیں بھی پنجاب کو لائی انہیں بھی صوبہ ملتان صوبہ پشاور ریاست کشمیر صوبہ لاہور ریاست بھاولپور ریاست کلات ریاست خیرپور سندھ ملتان کی فوج نے انگریزوں کے خلاف مزاحمت کی تھی اور انگریزوں نے ملتان کو کمزور کرنے کی خاطر 9 نومبر 1901 کے ملتان کو زیر اسماعیل خان ٹانگ کے بنو جبرن کٹ کے صوبہ پشاور میں شامل کر دیتا اور انہوں نے نعرہ دیتا شمالی سرحدی صوبہ اور انہیں بے ظلم کیا انگریز نے کہ لاہور کے ملتان کو مرد کر کے انہیں صوبے کا نام رکھے پنج آبی پنج دریاواں ہوتے صوبہ پنج آبی جڑا بھی کر کے پنجاب بن گئے ساری واسطے عذاب بن گئے اور ایسا ہی واسطے آ جائے کہ تخت لاہور تخت پشاور ڈوہے چور کیونکہ ڈوہا نے ساری چھتی نے قبضہ کیا ہے دوستو قوموں کو حاکی میں نہیں ملتے ایسا میٹنگ کر گنوں ایسا سیمینار کر گنوں جب تک تسا سرائکی قوم دا ایک فرق سرائکی قومی تحریک کے شامل تھی کہ نوجوان اپنا کردار ادا نہ کرے سن ایمیں تو جو کہ مسلط رہتن آج تسا دیکھنو سارا تھل لٹینا پہ ساری روئی لٹینی پئی ہے سارا بلوچ چولستان لٹینا پہ اے ہون پچھلے دیا دے بیت مریم نواز شریف نے لکھاں مرلر زمین 3 سال واسطے عرب امارات کو دیتی ہے 1.5 پیسہ مرلہ اصل سرائی کی چوک سارا آبادی کا تناسب بگاڑا میں پہ اپر پنجاب کے لوگوں کو آباد کر کے ساری آبادی کو گھٹایا میں پہ سارے وسائل سے قبضہ تھیندا پہ یہ صوبہ کوئی عام گال کوئی نہیں یہ تقریر نال نہیں تھیمنا یہ عملی جدوجہد نال تھیمنے اور اچھا عہد کریں گے کہ زندگی کے آخری ساتھ ہی ہوں اچھا سرائکی قومی تحریک کو پاکستان سرائکی پارٹی عوام میں گھنٹی ویسی عید تو بعد اچھا ممبرشپ شروع کرے سوں اچھا پورے وسیب دے وچ یونٹ ساتھی کرے سوں میری اسمبلی اے اسمبلی کوئی نہیں میرا سینٹ اے سینٹ کوئی نہیں میری اسمبلی میری عوام ہے میرا سینٹ میری عوام ہے اور سوچو ووٹ کی اہمیت کو سمجھو تواڈے ووٹر نال ایم پی بن دن جے تواڈی شناخت کو نہیں منیں دے تو آپ آدھیں جنوبی پنجابی اے جڑے انہوں نے استقبال دے گھوڑے جنہاں دا کوئی نظریہ کوئی نہیں جنہاں دا کوئی دین کوئی نہیں جنہاں دا ایمان کوئی نہیں کئی میرے کئی پارٹی ہے کئی میرے کئی پارٹی ہے نواز شریف دا وزیر شاہ محمود قریشی بے نظیر دا شاہ محمود قریشی زرداری دا شاہ محمود قریشی عمران دا شاہ محمود قریشی کہیں ایسا سوچے کہیں سوچے ایک کون ہے
अजन वोट कौम दी अमानत है और मैं तुहाडे कोल काम करना हूं मैं तुहाडे दाल पे चोरी कर गिना और तुसा मेरे को काम ना करे तो मैं अपना कीमती वोट इन चोरों को देना इन्हों को मैं जानूंगा इन्हों के ननसरों को जानना और जेड़े लोग जनूबी पंजाब वाले को जरक पवे ने सराकी का नारा ला ला के कई वेले नून लीग को जरक पवे ने कई वेले पीपल पार्टी को जरक पवे ने कई वेले पीटीआई को जरक पवे ने 5 साल सराकी जेड़े इलेक्शन आवे वह मुसलमान करो ने 10 बदस्ता है खड़े हाजिर गुलाम इन कौम को गुलाम न बनाओ कौम का सौदा न करो कौम को वेचो ना कौम को झुकाओ कौम को वोट की अहमियत दसो ये जेड़े जनूबी पंजाब वाले की हिमायत करे ने उन्होंने की शक्ल एक सिक्का है और छठो चांद तारा कोई नहीं इनू सटे सो छड़ाई के नाम से धार जेड़े सटे सो बिच निकल सी जनूबी पंजाब और अगर जनूबी पंजाब के उत्ते आज भी लानत विजय ने कल भी लानत विजय ने अच्छा उन्होंने भी लानत विजय ने जेड़े जनूबी पंजाब के हामी आओ अपने लोगों को दसो कि अगर तुसा अपना वोट सरायगी कांग्रेस तक देता जेड़े तुम्हारी असम्बली का वास्ते से और सूबे असम्बलियां नाल भी नहीं बनने अवामी ताकत न बनने जब तक ये कौम सड़कों से न निकलती एहतजाज न करे सी तहरीक जा अपना हिस्सा न पेसी उंगले से ये नस्ला आने वाले नस्ल में गुलाम रासे और सावी गिनन औखा थी गए ते पल बजाए नजाबी और हर कुर्सी ते खौरा चेहरा हर तेरा पंजाबी धरती अपनी रोप पर आया कैसे याद चले सी और तंग जो थी गए नाल होते ने आखिर तंग करे सी सहसा आखा मन के लेकर हाथ कला संचे सी तुसा क्या जान रहे हो बोला मन की तेरे में दोस्तों आज एक अहद करो कि तुसा कहीं भी अपना अपने अजीज वकार का अपने लोगों का वोट जनूबी पंजाब वाले को कोई ना देसो ना देसो तो हाथ खड़ा करो जेड़ा हाथ खड़ा ना करे सी और जनूबी पंजाब का हामी होती जनूबी पंजाब ऊंधे हामी मैं ही शेर दे नाल कि लंबे वेले हौले हौले काने ताना मारी वेंदे हम तो जागो सुते शेरो बांदर झोप उजाड़ी वेंदे जे जाग सरेगी जाग करा हूं हक न अपने लाने शेर धरती दी वेले जानी हर कड़ियां हिनगाने ओए अपना सूबा आप बना दूं बट लाहौरी थाने बट पिशौरी थाने और मेरा सरेगी जमाने माने बोल न सही ना